السلام عليكم. نتطرق الآن إلى l'étude du fonction، دراسة الدالة العددية étude du fonction numérique. وأول فقرة في l'étude du fonction نشوفوها هي la convexité. la convexité اللي هي بالعربية التحدب والتقعر، يعني نفهموها. باش نفهموا هذه المسألة هذه، لا كورب ديالك إلا كان عندك سور ان انترفال اي، لا كورب ديالك سور ان انترفال اي، بحال نقولوا تشوف لتحت، تشوف كتشوف لتحت كيما هادي، راه تشوف لتحت، راه كنقولوا عليها كونكاف. وإلا كانت كتشوف الفوق كنقولوا عليها الي كونفكس. اولا بمعنى اخر هادشي مبيانيا، اولا بمعنى اخر إلا كانت لا كورب ديالنا في اي نقطة من هاد الانترفال اي كانت au-dessous de sa tangente في هاد لو بوين، باغ اكزومبل هنا elle est au-dessous، هنا au-dessous يعني راها راها تحت يعني لا كورب ديالنا تحت لا طونجونت في اي بوين من هاد لي بوين اللي كينتميو لاي. لي طونجونت جايين الفوق، المماسات جايين الفوق، داكوغ. في هاد الحاله كنقولوا بانها راه طونجونت. ولكن نتوما المهم ملي تشوفوا لا كورب شايفه لتحت، alors ça veut dire qu'elle est concave، او لا المنحنى مقعر. وإلا كانت المنحنى ديالنا كيشوف الفوق كيتسمى لا فونكسيون elle est convexe sur l'intervalle i. لا فونكسيون ديالنا elle est convexe او لا محدب، منحنى الداله محدب. je m'excuse، ماشي لا فونكسيون، la courbe de f، يعني la courbe de la fonction، la représentation graphique de la fonction. التمثيل المبياني للداله هو اللي كيكون محدب ولا مقعر، هنا محدب وهنا مقعر. دونك la courbe de f elle est concave، وهنا la courbe de f elle est convexe. الا كان la courbe تشوف الفوق elle est convexe، الا كانت la courbe تشوف التحت elle est concave. كما قلت لكم convexe الا كانت concave la courbe تكون au-dessous de ses tangentes. هنا elle est la courbe elle est au-dessus de ses tangentes. اي بوين مثلا هاد لو بوين ها هي لا طونجونت هنا، هاد لو بوين ها هي لا طونجونت هنا، هادي هي لا طونجونت هنا. ولا لاحظنا في جميع لي بوين راه لا كورب ديالنا elle est au-dessus de ces tangentes. Donc dans ce cas-là, on dit que la fonction elle est convexe. D'accord. Alors شنو هو un point d'inflexion؟ le point d'inflexion هو le point اللي الا بغينا نقولوا مفترق الطرق بين هنا كومون إلي من هنا لهنا، من هذا لو بوين، يعني الا شفنا لابسيس ديال هذا لو بوين حتى لهنا شنو كيفاش دايره لا فونكسيون، لا كورب دو لا فونكسيون الي كونكاف. وهنا من هذا لو بوين لهذا لو بوين الي كونفكس، لان هنا كتشوف لتحت وهنا كتشوف الفوق. وهنا في هذا النص ديال هذا لا دومي طونجونت، هذا النص ديال الطونجونت الي يعني لا كورب ديالنا الي او دوسو تحت ديال هاد لا دومي طونجونت، مي في نفس لو بوين. ولكن هنا في هاد الجهه هادي لا كورب ديالنا الي او دوسو جايه فوق لا دومي طونجونت. دونك في هاد لو بوين هذا اللي كيكون مفترق الطرق بين لا كونفكسيتي ولا كونكافيتي، يعني الي من هنا الي كونكاف ومن هنا الي كونفكس، او العكس من هنا كونفكس ومن هنا كونكاف. هذاك لو بوين كيتسمى لو بوين دانفليكسيون، نقطة الانعطاف، نقطة الانعطاف. فوالا نقطة الانعطاف. على نقطة الانعطاف يعني كتنعطف، يعني المنحنى ديالنا كينعطف، كيكون كونفكس ويرجع كونكاف، او لا كونكاف ويرجع كونفكس. فوالا هادشي غرافيكمون، هادشي مبيانين. ولكن جبريا بلي كالكول كيفاش غادي نعرفوا لا فونكسيون واش راها كونكاف على واحد الانترفال ولا كونفكس على واحد الانترفال، واش عندنا ان بوين دانفليكسيون ولا ما عندناش. غادي نشوفوا لا بروبريتي سكيل دي. دونك فوالا سكو دي لا بروبريتي، غادي نحاول نكتبها انا واخا ما عنديش بزاف ديال الاسباس. alors si alors propriété si f est deux fois dérivable يعني عندها لا ديريفي، ولا حتى لا ديريفي ديالها عندها لا ديريفي. deux fois dérivable. Donc si sur
sur un intervalle i. Je ne vais pas tout écrire, sur un intervalle i. Alors, et si f seconde est positif sur i, il est quand la dérivée الثانية يعني نديرو la dérivée de la fonction ونزيدو la dérivée الثانية وكانت هذيك f seconde elle est positive sur i. ما معنى f seconde elle est positive؟ يعني pour tout x appartient à i, f seconde de x est supérieur à 0. Alors, la courbe de f est convexe sur i. Voilà. Si f est deux fois dérivable sur i, et si f seconde est positif sur i, alors cf est convexe sur i. Il اعتبرنا la même propriété, ou la machine, bien sûr, les mêmes conditions. Si f est deux fois dérivable, ou quand on a si f seconde est négatif sur i, alors cf est concave sur i. Alors, شنو كتقولنا la propriété. D'accord? وبالنسبة le point d'inflexion, alors شنو كتقولنا الخاصية؟ toujours في les mêmes conditions. Si f est deux fois dérivable sur l'intervalle i, si f est deux fois dérivable sur l'intervalle i, et si f seconde s'annule en un point x0, il est كانت كتنعدم في واحد ال x0 en changeant son signe au voisinage de x0, au voisinage de x0, alors je vais écrire ici, alors quoi? Alors CF admet un point d'inflexion d'abscisse x0. Voilà. شنو كتقول هاد نعاود شنو كتقول؟ إلا كانت اف سكوند كتنعدم في واحد لو بوان، يعني إلا درتي لها جدول الإشارة غادي تلقى اف سكوند دو اكس كتنعدم في واحد الاكس زيرو، كتعطينا زيرو، وكانت كتغير الإشارة ديالها في الفوازيناج ديال اكس زيرو، يعني اون شونجون سون سين، يعني مرة يمكن هنا بلوس ومن هنا موان، أو لا العكس هنا موان وهنا بلوس، بحال. الوغ في هاد لو بوان هذا، في هاد لو بوان دابسيس اكس زيرو كاين ان بوان دانفليكسيون، في هاد لو بوان اللي هو إلا اعتبرنا هذا في هاد لو بوان اللي عنده l'abscisse x0. Alors je donne un exemple. Je peux donner un exemple. Alors je vais effacer. Vous pouvez refaire. تقدروا تعاودوا نتوما ديروا الاخر، بان لي هذا الشيء ما خدامش. Je fais une pause. Alors si je continue, je vais donner un exemple. Si je prends la fonction f définie par f de x est égal à x puissance 3, alors ça de la fonction, elle est dérivable sur R parce que c'est un polynôme, قابل للاشتقاق على R لأنها polynôme. Donc quel que soit x appartenant à R, f' de x est égal à 3x carré. Quel que soit x appartenant à R, عاوتاني f' de x elle est encore dérivable, donc elle est dérivable deux fois, la fonction ديالنا dérivable sur R. وهذه elle est dérivable deux fois sur R. Donc f' de x عاوتاني la dérivée ديالها هي f seconde de x est égal à combien? F seconde de x est égal à 3x carré prime, qui est égal à quoi? F seconde de x qui est égal à quoi? 3 تبقى 3 x carré la dérivée ديالها هي جوج x، donc اللي هي 6x. هذه هي فوالا، هذه هي f seconde de x.
Alors, il a إمتى كتنعدم هذه f seconde de x égale à 0 équivalent à 6x égale à 0 équivalent 6 ما يمكنش تساوي 0 يعني x كتساوي 0 يعني إلا نقدروا نديروا ان تابلو de signe x moins l'infini plus l'infini les dérivables هنا فين كتنعدم قلنا ملي x كتساوي 0 هذه كتساوي 0 دونك 0 وهنا نديرو f seconde de x هنا كاين 0 دونك عندنا هنا 6x دونك le signe de a il est positif ومن هنا négatif دونك عندنا la dérivée seconde مرة elle est négative مرة elle est positive وهنا elle s'annule donc on peut dire je peux même écrire comme ça convexité de la courbe de f. Alors هنا elle est concave هنا elle est convexe. Je peux même faire un petit dessin pour me rappeler. Concave يعني je m'excuse يعني هابطة هنا غتكون هنا تشوف لتحت وهنا تشوف لفوق وهنايا شنو عندي واحد لو بوين دانفليكسيون سميه اي بوين d'abscisse 0 et d'ordonnée f de 0 هي 0 دونك هي 0 دونك ما نسميهش اي شكون اللي عنده 0 0 هو او نمسح هاد الاي هادي دونك هو l'origine du repère هو le point d'inflexion là quasiment point d'inflexion voilà ça c'est tout pour la convexité, la concavité et les points d'inflexion. J'espère que vous avez compris et on passe à autre chose.